پارک ہے وے اتھاں۔ نہ بابا نہ، دیر تھیندی ہے، دیر تھیندی ہے میرا پتر۔ اے فیاض پارک ہے وے۔ میں اے سامݨے چوک اچ آ ڳیا۔ اے ہک رستہ ویندا پئے وے، جیئں تہاکوں ݙسے ڈیرہ غازی خان دے پاسے، تے اے جیڑھا رستہ ویندا پئے، اے ویندا پئے وے ملتان والے پاسے۔ تے میں سفر کرݨا ہا ملتان والے پاسے، میں ملتان والی سائیڈ گھنساں۔ اے چوک میں کراس کریندا پیاں۔ ہک رستہ ویندے تلیری بائی پاس دو، تے ہک رستہ ویندے مظفر گڑھ سٹی دو۔ اے میݙا پہلا ولاگ ہے ضلع مظفر گڑھ شہر دا۔ میں اڄ پہلی دفعہ اپݨا ضلع کراس کریندا پیاں۔ اے ویندے منڈی والے پاسے، تلیری بائی پاس والے پاسے، تے اے جیڑھا رستہ، اے ویندے شہر دے وچ انٹر تھیندے، ضلع مظفر گڑھ دے وچ، ڈسٹرکٹ مظفر گڑھ۔ اے میݙا فرسٹ تے پہلا ولاگ ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، تہاکوں پتہ ہے میں پندھ کریندا رہ وینداں، میں پاندھی ہاں۔ پندھ میݙے نال تے میں پندھ دے نال۔ سفر میݙے نال، میں سفر دے نال۔ اے جیڑھا تساں شہر ݙیہدے پیو، ٻہوں ہی خوبصورتی دا حامل ڈسٹرکٹ مظفر گڑھ، ضلع مظفر گڑھ۔ شام the time ہے، مغرب تھیوݨ آلی ہے، تے میں اپݨا سفر جاری و ساری کریندا پیاں، تے میں پہندا پیاں شہر والے پاسے۔ پرلا جیڑھا روڈ ویندا پیا ہا، او ویندا پیا ہا سدھا تلیری بائی پاس والے پاسے۔ او وی ملتان توں ویندے روڈ، او ٻاہری ٻاہر نکل ویندے منڈی والے پاسوں۔ تے اے جیڑھا ہے، اے شہر دے وچ میں انٹر تھیندا پیاں، مظفر گڑھ دے شہر دے وچ۔ شام the time ہے، ݙینہہ لہہ چکے مکمل طور تے، تقریباً اے 5 توں 7 منٹ اچ اذاناں ملݨ پئے ویسن مغرب والیاں۔ تے میں اپݨے موٹر سائیکل کوں سپیڈ ݙتی ٻیٹھاں۔ اوئے موٹر سائیکل والا۔ موسم اڄ بالکل بہترین ہے، ٹھنڈا موسم ہے۔ اوئے کار آلیا، اے سامݨے کچہری آ ویسے، نال اتھوں ہیلتھ the department ہے۔ ماشاءاللہ، پہلی دفعہ میں ضلع مظفر گڑھ دا ولاگ بݨیندا پیاں، فرسٹ ٹائم۔ اے ہݨ ٹوٹل ہسپتال ہے وے ضلع مظفر گڑھ دا، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال مظفر گڑھ۔ اے شہر والے پاسے میں انٹر تھیندا پیاں، شہر والے پاسے۔ اتھاں اینڈ تھئے ہسپتال دا۔ سامݨے ہݨ مین چوک ہے پئے ویسوں، جیڑھا ہک روڈ ویسے ڈیرہ غازی خان دے پاسے تے ہک روڈ ویسے ملتان والے پاسے۔ لائٹاں ݙیکھو، کوئی کوئی ٻالی ودن، اندھارا کیونکہ تھیندا پئے۔ ہو سڳدے میݙا کیمرہ وی رزلٹ صحیح نہ ݙے سڳے۔ مین چوک آلے پاسے ویندے پئے سے۔ میݙی دھی میݙے نال ہے نایاب زہرا، کیونکہ او میݙے نال ہوندی ہے اکثر۔ سفر جیلے میں کراں کݙیں کݙیں اوکوں میں گھدی وینداں، اڄ وی او میݙے نال ہے۔ اے سامݨے چوک آئے تے چوک دے نیڑے اساں پڄ آئے سے۔ اے اندروں شہر آلے پاسے ویندے مین۔ اے رمضان المبارک، اے وی شہر ہے اندر۔ اے ہیلتھ آلے دا دفتر ہے سامݨے، ڈسٹرکٹ ہیلتھ۔ اے سامݨے ہک ادارہ ہا، ہمارے شہید، ساݙے جیڑھے پولیس آلے شہید تھیندن، اللہ پاک انہیں کوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اے مین چوک ہے جتھاں علی پور آلے آئیے کھڑدے ہن تے ہائی ایس کھڑدے ہن، جتائی آلے کھڑدے ہن، جھڳی آلے کھڑدے ہن۔ ہاں، اے پارک ہے وے سامݨے، اے تساں ݙیہدے پیو۔ شام the time ہے تے میݙی دھی آہدی پئی ہے، ڄلو پارک اچ۔ میں کہیا، نہ بابا، اساں سفر لمبا کرݨے اڄاں۔ اے سامݨے مین چوک اچ آ ڳئے سے، اے فیاض پارک ہے وے۔ نہ، اے فیاض پارک ہے وے۔ اتھاں نہ بابا، نہ، دیر تھیندی ہے، دیر تھیندی ہے میرا پتر۔ اے فیاض پارک ہے وے۔ میں اے سامݨے چوک اچ آ ڳیا۔ اے ہک رستہ ویندا پئے وے، جیئں تہاکوں ݙسیم، ڈیرہ غازی خان دے پاسے، تے اے جیڑھا رستہ ویندا پئے، اے ویندا پئے وے ملتان آلے پاسے۔ تے میں سفر کرݨا ہا ملتان آلے پاسے، میں ملتان آلی سائیڈ گھنساں۔ اے چوک میں کراس کریندا پیاں۔ اے فیاض پارک وی کراس کریندا پیاں۔ اے میں ویندا پیاں۔ اے نال عدالت ہے، کچہری روڈ ہے۔ اے میں ملتان آلے پاسے اپݨا سفر جاری و ساری کریندا پیاں۔ میں پروں وی ونڄ سڳدا ہاں منڈی آلے پاسوں، لیکن میں تہاکوں ݙکھاوݨا ہا شہر۔ نہ بابا، ݙو گیٹ ہن فیاض پارک دے، ہک پروں ہے، ہک اے ہے سامݨے۔ میݙی دھی آہدی ٻیٹھی ہے نایاب زہرا، جو بے اساں پارک اچ ڄلوں۔ میں آکھیا، نہ بابا، اساں سفر لمبا کرݨے ہالی۔ تے اے مین سٹی ݙیہدے پیو تساں مظفر گڑھ دا۔ ماشاءاللہ، ݙینہہ ٹھر چکی ہے، عوام ٻاہر نکل آئی ہے۔ بھائی آپ سامݨے ولا اساں اتھیں کر تلیری بائی پاس تے اے کی جے چڑھ ویسوں، جیڑھا منڈی آلے پاسوں رستہ آندے، اوہو رستہ ولا اساں گھن ویسوں سدھا ملتان آلے پاسے۔ او بھائی، ݙیہدا ایݙے ودی تے چلیندا ایݙے ودی۔ ایجھے ویلے ہک تاں اے سپیڈ پکڑی ودے ہوندن۔ کہنا بابا، ہالی دیر ہے۔ موٹر سائیکلیں آلے، رکشے آلے، القاسم و حبیب اللہ جوان ویندا پئے پیزا چاتی تے کتھیں کہ یا ڈیوٹی تے ویندا پیا ہوسے یا شودا۔ اساں ولا دوبارہ چوک تے آ ڳیوں۔ اساں ہک روڈ ایݙے مڑدا پیا، اساں او روڈ نہیں مڑنا تے اساں ونڄݨے سدھا ملتان والے پاسے مین روڈ تے۔ نرسری شروع تھی ڳئی ہے، نرسری ݙیہدے پئے ہوسو۔ اے گورنمنٹ، اے مظفر گڑھ دا کالج ہے۔ کالج ویندا پئے۔ دوستو، میکوں ݙیسو اجازت تے میݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو تے ایہ محبتاں ݙکھیسو۔ میں سفر کافی کرݨے اڄاں، ݙینہہ لہہ چکے، مکمل طور تے اندھیرا تھیوݨ آلا ہے۔ اڳوں ٹریفک ٻہوں سخت ہوندی ہے، قوانین وی سخت ہن انہاں دے۔ تے میں ملتان والے پاسے سفر کریندا پیا ہاں۔ ایہ محبتاں ݙکھایا کرو، جیویں محبتاں ݙکھیندے وے۔ تے میں دوبارہ اے، اگر اے روڈ آ وہاں ہے جیڑھا تساں ݙیہدے پیو سامݨے، اے روڈ منڈی دے وچ پاندے تے سدھا نکل ویندے۔ او ݙوجھے روڈ تے مظفر گڑھ آندے، اے منڈی والی سائیڈ ہے وے۔ اے ہݨ میں سدھا ٹریک تے جیڑھے تے چڑھ ڳیا، اے میں سدھا ملتان والے ٹریک تے چڑھ ڳیا۔ اے سامݨے اتھاں کر مشہور ہے نظر دی کھیر والی بوتل۔ نظر بلوچ مشہور ہے اتھوں دا، ضلع مظفر گڑھ دا۔ اتھوں دی کھیر والی بوتل جیڑھی ہے نا، اتنی مشہور ہے۔ اتھوں اساں وی جݙݨ آؤں، اتھوں لازمی پیندے سے بوتل نظر بلوچ دی۔ ایندا ٹیسٹ ہی الگ ہے۔ جݙݨ تساں وی آؤ، اگر ملتان والے پاسے، مظفر گڑھ والے پاسے سفر کرو، تاں تساں ہک دفعہ لازمی ٹرائی کریسو نظر بلوچ دی کھیر والی بوتل۔ اے ٻہوں مشہور ہے مظفر گڑھ دی ملتان تک، ملتان دے وچ وی پھیلیا ہے شہریں دے وچ نظر بلوچ۔ تساں آکھسو جے بے اوندی کیوں پبلسٹی اتنا کرݨ پئے ڳئے؟ ݙیکھو، ہک بندہ ہوندا جو ہے، او اوکوں ݙسݨا چاہیدا ہے جو بے اتھوں دی سوغات جیڑھی ہے مشہور ہے۔ جیئں تہاکوں ݙسیم خان گڑھ دا پھکا کھوا، بھنا کھوا، اتھوں دی نظر بلوچ دی وی بوتل مشہور ہے کھیر آلی۔ میں نہیں پیندا کیونکہ میکوں دیر تھیندی ہے۔ اے سامݨے پوائنٹ آ ڳئے۔ اے سامݨے پوائنٹ ہے وے، اے نظر بلوچ، اے ݙیہدے پیو۔ بقایا دوستو، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔